ما شمارا یک برے پدا وش آتک کناں۔ ڈاکٹر صاحب، اے چے گپے کہ ما تئی گونا ہر وقت ہبر کناں، ہر وہد ما تئی گونا ہبر کتا، جی۔ تو جلدی زار گرے، جذباتا کائے۔ اے ڈاکٹر انچو جلدی جذباتا تو نہ آیا۔ زرد شنز بئے سو، اے کمال ہے یار۔ اچھا، زرد شنز ہبر نہ، تو انچے ہبر کنے نا، تو سوچے نہ مردماں۔ دل گوشی ترا بھی دو سردرد، لاپ درد گولی وارین اور چپکائی واپین۔ مانا؟ ہاں۔ چی وارین؟ سردرد گولی وارین اور چپکائی واپین۔ مانا؟ جی ہو۔ کمال کرے تو۔ من کمال کنا؟ ہاں۔ کمال تو جمال ءَ کتا، منی کلینک ءِ دیما دو ہر بستا، یکے چپے دستا، یکے راستے دستا۔ من ڈاکٹر چارشنبے ایم بی بی ایس ڈگری زرتا، دنیا منا گوشی ہر والا ڈاکٹر۔ ہاں، ہر والا ڈاکٹر کرا رہے۔ اوفو، ڈاکٹر صاحب، اے تو انچیں منا گپے گوشت، نی منا یاد پیدا کہ مئی ایجوکیشن کمی ہے، یکے تو ایجوکیشن کمی ہے۔ بالکل ہستی۔ دوم ہبر ایشی کہ اچھا، اودا ایم بی بی ایس یعنی ڈاکٹر؟ ہاں، چی؟ ڈاکٹر چارشنبے ایم بی بی ایس۔ لیکن اکثر میں یہ بھی اشکتا، گوشت والا ڈاکٹر۔ بجا، خراب کتا نا؟ اے میں زالبول گوشاں اکثر۔ ہاں، جی۔ اے گوشت والا ڈاکٹر کہ میں تو چپ کرتا۔ جی۔ نا، شر بیتا۔ افشی نا، اے نشر نہیں۔ اللہ موٹو والا ڈاکٹر، والا ڈاکٹر، یک بتی والا ڈاکٹر، جی۔ چی مطلب؟ یعنی تئی انچو کلینک کے کرا ہر بستا۔ جی۔ تو ہر والا ڈاکٹر؟ بچا ہمیشہ نا، بچا تو من ترا کو۔ نہ، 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 سار مگر تو من پتا نی سار۔ بورڈ سرا لکھتا ڈاکٹر چارشنبے ایم بی بی ایس۔ جی، جی۔ قوما منی نام خراب کتا۔ ہر والا ڈاکٹر۔ ہر والا ڈاکٹر منا گوشی۔ جی، مطلب، what is this? تو واقعی ہر نی تو ڈولی بزو ڈم ڈبام کا ہر والا ڈاکٹر۔ نہیں، بڑا کندک بیتا کہ ہر والا ڈاکٹر۔ تو ادا ہمارا مہمان کتا، ہمارا ذلیل کنگا۔ No problem, no problem, just no problem. Speak, please. No, doctor, if you don't mind. اچھا، تو گڑی ہرا دور کا گپ کا نا بوجھے آیا، بگو، بگو، یار، صد رندا گشتا، صد رندا میں۔ اتی ابرا نہ گلا نا؟ کجا چے میں ابرا گیا؟ الٹا لگام جنا مارا۔ کلینک کے بورڈے کو نہ بس۔ اچھا۔ او ڈاکٹر بلے یک ابر ترا پدا ما بگشا۔ جی۔ نی، اچھا، پدا حکیم انت نیمگا بیا۔ حکیم۔ جی۔ آ بھی تو بچا، آ خالی سو تئی نبضا اے دوئیں لنکوکا ایر کن۔ ہاں۔ آ ترا بیماری بھی گوشی۔ بچا، آئی، بچا، کمال۔ آئی مسئلہ ہے نا۔ زار مگر، ہاں؟ من زار نگر گو۔ منا تو توار کتا منی بارے جست کن۔ ہاں۔ بلے آ بیماری گوشا گوشی۔ اے عجیب۔ بیماری گوشی نا۔ ہاں۔ مٹھو اے وہ نہ، نا ترا پورا تئی زندگی گوشی۔ تو زندگی گوشی؟ فٹ پاتھ سا نہ نشت کنا۔ نہیں، ایشی سرا تو یقین کنا مٹھو والا۔ من یقین نہ کنا، من چی یقین کنا؟ اڑے۔ آ مٹھو زندگی بگوشتے گڑا آ نجومی زندگی گوشتگا تی۔ آئی چی مٹھو گڑا فٹ پاتانی سرا کوارے، آئی جندے نصیب ہوتی چی نہ پٹی۔ ہو، اے ہبر استے۔ ہبر استے۔ ہاں، ہاں، ہاں۔ چی تو اے پتا واپس ہو؟ ما گو نجومی وتی زندگی چی نہ پٹی، وتی لائف چی نہ پٹی۔ یا مٹھو گونے دگرانی نصیب بابا، پٹی۔ بابا، بابا۔ انڈیا نا پاکستان ہے میچا۔ ہو۔ مٹھو جس کو، ہو۔ جستے کو کہ کیا کٹی، مٹھو کو پاکستان۔ گڑا چی بیت؟ آئی مٹھو گردن سست۔ گردن؟ گردنی سست چڑت نا۔ ارے یار، پتہ میں پمشکا یک شاعری گوشتا، مت کر یقین ہاتھوں کے لکیروں پہ، مت کر یقین ہاتھوں کے لکیروں۔ ہاتھوں کے لکیروں پہ، قسمت ان کی بھی ہوتی ہے جن کے ہاتھ نہیں۔ کمال ہے۔ ہاں، پتہ رہا مٹھو تو کس کرے؟ تو ہلتے تو مہربانی ہے، استغفر اللہ۔ شاعر من تاتے بجا، تاتے بجا شعر بھائی، اے پریکٹس کرنا، اے کوشش کرنا، نہ سمجھے تو یار، ہر چبریا نہ سمجھتے تو، نہ سمجھتے تو، تو یار بڑا پتاریں ڈاکٹر ہے یار۔ ہاں، بلے یار۔ ہستے جھولے مردم ہے تو، جھولے مردم۔ نام، نام۔ منی نام ڈی ایم ہے۔ صاحب تو بھی وہ باز یار۔ شر ہو۔ میں باز یعنی تو یہ چین پسند پیدا کے۔ اے ڈاکٹر صاحب، منی ہبر اشکا۔ جی۔ تو اے جو مطلب، اما ہبر کو تو منی ہبر نکلا پدا، پدا جی۔ مطلب، بوشا جی۔ پدا تو سار گرے۔ جی۔ اے مطلب اسی کہ تو تی صرف ہمیں کاروبار ہے، صرف ڈاکٹری کنے یا دیگه بھی اچھے کوئی تی کاروبار ہاں؟ منی کنسٹرکشن ہے، وتی بھی کاروبار است۔ کنسٹرکشن ہے؟ جی۔ کنسٹرکشن تے کار؟ کنسٹرکشن کاروبار است منی۔ صحیح۔ منی وتی یعنی جی ڈاکٹری ہاں۔ چے علاوہ؟ ڈاکٹری چے علاوہ اٹکے۔ اے چچو وقت بچی تی کرا تو روے جاب کنے سرکاری، آودا چے تو کائے؟ ہاں، اودا چے تو کائے روے پتہ کلینک آ۔ تو وقت چے بچی کہ تو پدا مقصد تو نی گوشگ چے لوٹے، تی اشارہ چے؟ ہاں، اے من اشارہ اتنے۔ ہاں۔ مطلب من گنداں، اے چمکداریں کارگاڑی، اے تی ماشاءاللہ خوبصورت اے بنگلہ، اے گڑا اے کجا چے اتکا ڈاکٹر صاحب؟ اچھا، نی تو منی غلط ہوتی پروگرام یل داتا، منی ذاتیات سے تنقید کنگے۔ اے ذاتیات ہے؟ اے ذاتیات نہیں چی ہے؟ اے چی ہے؟ تئی کار ہے، منی زندگی ہے، منی لائف ہے، منی ہسٹری ہے۔ ءِ بارے ءَ جست پرس کنگ۔ ہاں، تو یک سرکاری جوابے کنگ۔ تو انی منی کاروبار ءِ نیمگ پیداک ئے، تو پروگرام ءِ ہوسٹ ئے۔ نہ، ما ہوسٹ تو یا انکوائری آفیسر ئے، تو کسٹم افسر ئے، تو چی ئے؟ نہ، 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 تو باز غلط سمجھے۔ تو یک میزبان ئے پروگرام، وتی پروگرام مطابق چلائے۔ جی، جی، ما ہما پیم اللہ نہ، لیکن اے ما ہمے گوشاں، اے ماشاءاللہ تو ٹیم چون کشے، تو وہ سرکاری ملازمت کنگا انگو اور آئی چہ رند تو پدا ہی۔ تو ہر وہدی تو بچا، تو ہر وہدی بریک زورے، تئی سجے ڈائیلاگ ءِ سچویشن سجے چینج بی۔ تو انچو سمجھگا؟ من کاروباری بی، من صرف ڈاکٹرے نہ اوں۔ ڈاکٹر انچے استا پہلوان۔ جی ہاں۔ ڈاکٹر پہلوان۔ ڈاکٹر پہلوان؟ ہاں، اکھاڑے توکا پہلوانی کنا۔ انچے ڈاکٹر استا کھلاڑی ہاں۔ ڈاکٹر استا کوچ ہاں۔ ڈاکٹر ہاں بی۔ ضروری توڑی یکے کارا بگر بدار۔ اے دورے توکا یک کارے گنا گزارا بی؟ بالکل بی۔ چیا نہ بی۔ ایمانداری سرا تو دنیا تہا کوئی بھی کاروباری بکن یا کاری ہے تو ایمانداری سرا تو سچی تئی گزارا بی، لیکن نی تو اے لوٹے کہ منی کرا اے بی بی، پدا تئی چک بیاں، پدا فرمائش کن، ابا، ما اے گراں، ابا، ما آ گراں، نی ابا چاری کہ منی کرا انچو و زر نی، انچو فرمائش بیگیں۔ لازمی ہے، پت کجا نہ کجا یک راہ بزگ کشی، وترا گنہگار کن۔ دزی کن، ڈکیتی کن، مردماں لٹی، شپ ءِ تہاری ءَ دزی کن، تئی ارادہ ہمیش نہ، تئی گوشگ انت۔ ڈاکٹر صاحب، اے ہبر نہ ایں۔ گڑا چی ہبر ایں؟ لیکن اکثر مردم جو ہستاں، کچھ نہ کچھ کنا، چیزے نہ چیزے۔ تو منا پروگرام ءِ میزبان کم اور انکوائری آفیس زیادہ لگگ ءَ۔ جی، جی، جی۔ نہیں تو یہ ہبر پروگرام ءِ نیمگا نہ روگ۔ اچھا، نہیں، منی ہبر ترا زہر لگگ ءَ۔ زہر لگا نا۔ تو منی سنگت تو منی ذاتیات ءِ سرا اٹیک کنے۔ تو بالکل تنقید کنے۔ اچھا، من ترا زاناں، منی گلا کستر نہ زاناں۔ تو چے من زانے؟ من تو، ما تو کلینک چچو برا تو کلینک ءَ تو انچو گشے من ترا زاناں، منی گنا جیلا بوتگے۔ ما تو کلینک ءَ تئی بزاں ما تو الگ تو ما کسٹمر آں۔ لیکن ایشی تو کسٹمر ہے تو پدا بھی منی لائف ءِ بارے ہمیش تو بترا ما ادا لوٹائیں اسٹوڈیو ما کو۔ تو جست کنے تئی بلڈنگ کجا چے، تئی گاڑی کجا چے، اس کا تئی کاروبار چی ہے؟ یہ جست کنگ ضروری ہے۔ یہ جست کنگ ضروری ہے۔ گلی چاروکاں بھی یہ خبر بکپی کہ ماشاءاللہ تو انچو ترقی کتا، پرچے کتا؟ بھائی۔ یہ وجہ چی ہے؟ یہ چیزیں۔ تو ظاہر کہ تو گلی چاروکاں، من ڈاکٹر صاحب منی شریں سنگت ہے، ادا میں پروگرام میں وہد ہمدا خلاص بہ گئے۔ انشاءاللہ پدا ما شمے خدمتا دگہ ہفتے پدا ما شمے خدمتا حاضر بیں۔ میں ای میل I D شمارا ظاہر پیداک ایں اور وتی فیڈ بیک ءَ را دیگ مبول ایں اور وتی میزبان درونت افریقی ءَ اجازت بدیے۔ انشاءاللہ پدا ما شمے دیما دگہ ہفتگے حاضر بیں۔